الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة السلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأهل بيته وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک سارے دوستوں الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله منا ملک ایک دو سے ذوق واسطے پڑھنے نے جی محفل سجائیے نا بزم سجائیے لائٹنگ چھڑیاں مسجد سجائی اور ربیع نوشیف دی آمد دی خوشی دے اندر اپنے گھر بار گلی محلے سجا دیتے اس سے مناسبت نہ کیوں سجائے نے اساں چھنے کیوں سجائے نے انہوں جواب دینا کیسے سب کچھ کیوں سجانے ہیں میرے نہ مل کے پرسو تو انو شیر بھی یاد ہو جاسی انشاءاللہ ذوق بھی بن جاسی اور اللہ انشاءاللہ سب کچھ سجان والیاں دی زندگی بھی سجا دے سج گئے یار کی محفل کو سجانے والے سج گئے یار کی محفل کو سجانے والے
سب مل کے پڑھو جڑا چاہندا نا میرا گھر بار سج جائے میری قبر سج جائے میری آخرت سج جائے میرے نال مل کے پڑھی سج گئے یا ری کی محفل کو سجانے والے سج گئے یا ری کی محفل کو سجانے والے میرے محبوب کا میلاد منانے والے میرے محبوب کا میلاد منانے والے سج گئے یار کی محفل کو سجانے اور تجھ کو صد لاکھ مبارک ہو حلیمہ دائی آ گئے گھر میں تیرے عرش پہ جانے والے آ گئے گھر میں تیرے عرش پہ جانے والے سج گئے یار کی محفل کو سجانے اور آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو ہو تیرے چاند پہ قربان زمانے والے ہو تیرے چاند پہ قربان زمانے والے رکھ دے کہ آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو اس چاند کی گل نہیں کی جڑے روز تک دے جی اے چاند اور سورج اور ستارے تے اماں آمنہ دے چاند کولو روشنی دی خیرات لے کے نکل دے اس چاند کی گل نہیں کی اس چاند کی گل کی کہ جس چاند تے ابو بکر بھی قربان جس چاند تے عمر فاروق بھی قربان جس چاند تے عثمان غنی بھی قربان جس چند تھی علی المرتضیٰ بھی قربان اور جس چند دی ایک جھلک بلال حبشی نے تک کی تو بھی قربان ہونے واسطے آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو ہوں تیرے چاند پہ قربان زمانے والے اور تسلسل چلدا ہاں جی غازی علم الدین شہید بھی آمینہ دے چند تے قربان عامر چیمہ بھی آمینہ دے چند تے قربان اور ممتاز قادری بھی آقا دی بارگاہ چ اپنی جان لے کے کھڑے جی آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو ہوں تیرے چاند پہ قربان زمانے والے کیوں ہر کوئی قربان ہونے دی کوشش کر لے
ہر ایک دی تمنا ہے کہ میں سب کچھ ذات مصطفیٰ دے آمنہ دے چانتے نچھاور کر دے ماں سبب کے راز کے وجہ کے فرمایا لا یومن احدکم حتی اکونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا کوئی شخص اس وقت تک مومن ہو ہی نہیں سکتا جدو تک کہ اس دے دل دے اندر تڑپ نہ پیدا ہو جائے میں سب کچھ ذات مصطفیٰ تو نچھاور نہ کر آمنہ دے چانتے سب کچھ قربان کر دے ماں اس وقت تک مومن نماز اچھی روزہ اچھا حج اچھا زکات اچھی جہاد اچھا مگر میں باوجود اس کے مسلمہ ہو سکتا نہیں نہ جب تک کٹ مروں مدینے والے کے عزت پر میں نہ جب تک کٹ مروں آمنہ کے چاند پر خدا شاہد ہے کہ کامل میرا آمنہ پاک تیرا چاند مبارک تجھ کو ہوں تیرے چاند پہ قربان لیکن میں اکثر کہنا کہ ہاں اس چاند بھی بڑی شان ہے انہوں میں معمولی نہ سمجھو یہ چند سورج اور ستارے جنہیں نا انہوں نے بھی بڑی شان ہے کسی شان نے کہا نا کہ اس زمین پہ سنت حق کا کمال دیکھا ہے کیا سا اس زمین پہ سنت حق کا کمال دیکھا ہے اور فلک پہ جزہ الفت کا حال دیکھا ہے اے چاند ستارو آؤ رکھ لوں تمہیں اپنی آنکھوں میں کہ تم نے میرے نبی کا جمال دیکھا ہے انہوں نے بھی بڑی شان ہے اے تے ہوئے نا چند تارے تو ہوئے نا بھی جنہ آکھا دے اسنے جمال نکل انہوں نے بھی بڑی شان ہے آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو ہوں تیرے چاند پہ قربان کہ شیر پڑھے سج گئے یا رکی محفل کو سجانے جڑا چاہتا ہے نا میرا گھر بار سج جائے میری زندگی سج جائے میری آخر سج جائے او میرے نال مل کے پڑے سج گئے یار کی محفل کو سجانے والے میرے محبوب کا میلاد منانے اور دور اب سب کے مقدر کا اندھیرا ہوگا دور اب سب کے مقدر کا اندھیرا چاند کو قدموں میں بلانے والے آگئے چاند کو قدموں میں بلانے اور کس قدر قول یہ سجا ہے رضا کا سائم کس قدر قول یہ سجا ہے رضا کا مٹ گئے آپ کے اذکار مٹانے والے مٹ گئے آپ کے اذکار مٹانے سج گئے یار کی محفل کو سجانے والے میرے محبوب کا میلاد منانے اللہ رب العزت جل شانہ حمد و ثنا دے بعد
ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਇਮਾਮ ਉਲੰਪੀਆ ਨਬੀ ਆਖਰੁਸਮਾ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਿ ਜਿਸ ਆਕਾ ਦੀ ਆਮਦ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਬਜ਼ਮ ਸਜਾਈ ਔਰ ਇਸ ਬਜ਼ਮ ਸਜਾਉਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਈ ਖੁਸ਼ਕਿਸਮਤੀ ਔਰ ਮੈਂ ਅਕਸਰ ਬਾਤ ਕਰਨਾ ਕਿ ਖੁਦਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਔਰ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਦੁਨੀਆ ਦਾ ਜਲਸਾ ਹਜ਼ਾਰਾਂ ਦਾ ਨਹੀਂ ਲੱਖਾਂ ਦਾ ਹੋਵੇ ਉਸ ਜਲਸੇ ਔਰ ਉਸ ਮਹਿਫਿਲ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਜਿਸ ਮਹਿਫਿਲ ਔਰ ਜਲਸੇ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਾਰਾਂ ਨਹੀਂ ਖਾਂ ਸੈਂਕੜੋਂ ਦਰਜਨੋਂ ਬੈਠੇ ਹੋਣ ਲੇਕਿਨ ਉਸ ਮਹਿਫਿਲ ਦਾ ਤਾਲੁਕ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਨਾਲ ਹੋਵੇ ਉਸ ਮਹਿਫਿਲ ਦਾ ਕੋਈ ਮੁਕਾਬਲਾ ਲੱਖਾਂ ਦਾ ਮਜਮਾ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਕਿਉਂਕਿ ਨਿਸਬਤ ਦੇਖੀ ਜਾਂਦੀ ਨਾ ਇਸ ਮਹਿਫਿਲ ਦੀ ਨਿਸਬਤ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਨਾਲ ਇਸ ਵਾਸਤੇ ਇਸ ਮਹਿਫਿਲ ਤੋਂ ਕੋ ਆਲਾ ਮਹਿਫਿਲ ਇਸ ਜਲਸੇ ਤੋਂ ਕੋ ਆਲਾ ਜਲਸਾ ਹਾਂ ਇਸ ਦੀ ਨਿਸਬਤ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਨਾਲ ਔਰ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਹੋ ਕੇ ਜਿਹੜੇ ਅਰੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਜਲਸੇ 'ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਲੋਕ ਸਜਾ ਕੇ ਬੈਠਦੇ ਨੇ ਦੁਨੀਆਂ ਦੀ ਮਹਿਫਲਾਂ 'ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਲੋਕ ਲੱਖਾਂ ਲੋਕ ਸਜਾ ਕੇ ਬੈਠਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਨੇ ਹੋ ਕੇ ਜਿਹੜੀ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀ ਬਜ਼ਮ ਸਜਾ ਕੇ ਬੈਠਦੇ ਮਹਿਬੂਬ ਕੀ ਮਹਿਫਿਲ ਕੋ ਮਹਿਬੂਬ ਸਜਾਤੇ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸੋਹਣਾ ਮਹਿਬੂਬ ਅਤਾ ਕੀਤਾ ਉਹੀ ਮਹਿਫਿਲ ਸਜਾ ਕੇ ਦੂਸਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਜਾਉਂਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸੋਹਣਾ ਮਹਿਬੂਬ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਉਹੀ ਸਜਾ ਕੇ ਬੈਠੇ ਮਹਿਬੂਬ ਕੀ ਮਹਿਫਿਲ ਕੋ ਜਿਹਦਾ ਜਿਹਦਾ ਮਹਿਬੂਬ ਹੈ ਉਹ ਬੋਲੇ ਮਹਿਬੂਬ ਕੀ ਮਹਿਫਿਲ ਕੋ ਮਹਿਬੂਬ ਸਜਾਤੇ ਹੈ ਔਰ ਆਤੇ ਹੈ ਵਹੀ ਜਿਨ ਕੋ ਵੋ ਲੋਕ ਖੁਦਾ ਸ਼ਾਹਿਦ ਕਿਸਮਤ ਕੇ ਸਿਕੰਦਰ ਹੈ ਜੋ ਸਰਵਰ ਆਲਮ ਕਾ ਮੀਲਾਦ ਮਨਾਤੇ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਹੋ ਤੁਸੀਂ ਕਿ ਆਕਾ ਦੀ ਆਮਦ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦੇ ਅੰਦਰ ਬਜ਼ਮ ਸਜਾ ਕੇ ਬੈਠੇ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਏ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਆਇਆ ਮੁਬਾਰਕਾ ਔਰ ਇਹ ਐਨ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਅਸੂਲ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿਹੜੀ ਬਜ਼ਮ ਸਜਾ ਕੇ ਬੈਠੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਆਇਆ ਮੁਬਾਰਕਾ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਔਰ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਬਿਫਦਲਿਲਾਹ ਮਹਿਬੂਬ ਤੁਸਾਂ ਫਰਮਾ ਦਿਓ ਕਿ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਫਜ਼ਲ ਹੋਵੇ ਬਾਬੀ ਰਹਿਮਤ ਹੀ ਔਰ ਉਸਦੀ ਰਹਿਮਤ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਬਾਬੀ ਜ਼ਾਲਿਕਾ ਫਲਯਫਰਹੂ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਘਰਾਂ 'ਚ ਛੁਪ ਕੇ ਨਹੀਂ ਬੈਠਣਾ ਯਾ ਅੱਲਾਹ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਫਜ਼ਲ ਔਰ ਰਹਿਮਤ ਦੇ ਮਿਲਣੇ 'ਤੇ ਖੂਬ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਣੀਆਂ ਆਓ ਫਿਰ ਜ਼ਰਾ ਇਸਦਾ ਤਰਜਮਾ ਰਿਪੀਟ ਕਰ ਲਈਏ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਲਫਜ਼ ਕੁਲ ਦਾ ਮਾਨਾ ਕਿ ਜਿਸ ਵਕਤ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਪਣੀ ਬਾਤ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਅਕਦਸ ਚੂ ਅਖਵਾਨ ਦੀ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਮਹਿਬੂਬ ਤੁਸਾਂ ਫਰਮਾ ਦਿਓ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਹੁਵੱਲਾਹੁ ਅਹਦ ਮਹਿਬੂਬ ਤੁਸਾਂ ਫਰਮਾ ਦਿਓ ਕਿ ਅੱਲਾ ਇੱਕ ਹਾਲਾਂਕਿ ਖੁਦਾ ਡਾਇਰੈਕਟ ਵੀ ਆਪਣੀ ਤੋਹੀਦ ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਸਕਦਾ ਪੈਗਾਮ ਦੇ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਉਸ ਖਾਲਿਕ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਅਕਦਸ ਚੂ ਆਪਣੀ ਤੋਹੀਦ ਦਾ ਪੈਗਾਮ ਕਿਉਂ ਦਿਲਵਾਇਆ ਰਾਜ਼ ਕੇ ਰਾਜ਼ ਏ ਫਰਮਾਇਆ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕਿ ਕੁਛ ਲੋਕ ਐਸੇ ਹੋਣਗੇ ਕਿ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਵਸੀਲੇ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਮੇਰੀ ਤੋਹੀਦ ਦੀ ਬਾਤ ਕਰਨ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਖਾਲਿਕ ਹੋ ਕੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਦਰਮਿਆਨ ਚੋਂ ਨਹੀਂ ਨਿਕਾਲ ਰਿਹਾ ਆਪਣੀ ਤੋਹੀਦ ਦਾ ਪੈਗਾਮ ਮਹਿਬੂਬ ਦੇ ਵਸੀਲੇ ਨਾਲ ਦੇ ਰਿਹਾ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਮਖਲੂਕ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਵਸੀਲੇ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਮੇਰੀ ਤੋਹੀਦ ਦੀ ਬਾਤ ਕਿਵੇਂ ਕਰ ਸਕਦੇ
واسطے فرمایا قل محبوب تساں فرما دیو کہ اللہ ذرا غور کرنا لفظ قل دا معنی سادے لفظاں چ ہر بندہ سمجھ جائے گا کہ لفظ قل دا معنی قاری صاحب کے بات خدا دی زبان میرے مصطفیٰ تھی سادے لفظاں چ ہر بندے نو سمجھ جائے گا لفظ قل دا معنی کے بات خدا دی زبان میرے بولو زبان میرے مصطفیٰ دیے لفظ قل دا معنی وے رب کائنات فرما رہے قل بفضل اللہ محبوب تسا فرما دیو کہ جدو اللہ دا فضل ہوئے جدو اللہ دا کائنات اندر فضل گننا شروع کر دیو زندگی ختم ہو سکتی ہے اللہ دے فضلان دا شمار ہو سکتا نہیں لیکن اللہ دے قرآن کل پوچھنے ہیں کہ یا اللہ دے قرآن سانو دست ہے سی کہ کائنات دا سب تو بڑا فضل کیڑا ہے رب کائنات دا قرآن دست ہے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا فرمایا اے مومنو توانو خوشخبری ہوئے یا اللہ کس بات دی خوشخبری سنا رہے ہیں فرمایا بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا فرمایا کہ اپنا محبوب عطا فرما کے کائنات دا سب تو بڑا فضل جو تواڈے دے کر چھوڑیا ویا مصطفیٰ دی ذات کائنات دا سب تو بڑا فضل ہے محبوب دی ذات کائنات دا سب تو بڑا فضل مصطفیٰ دی ذات ہے اور اللہ محبوب دی آمد دی اس فضل دی آن دی مبارک کنہ نو دے رہا ہے مومنانو کنہ نو دے رہا ہے مومنانو وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اے مومنو توانو خوشخبری ہوئے پتہ چلگا کہ مبارک اس مبارک دا تعلق محفل ملاد دی مبارک دا تعلق ربیع النور شریف دی مبارک دا تعلق حضور دی آمد دی خوشی دی مبارک دا تعلق کسے اور دے نال نہیں اس مبارک دا تعلق ایمان والیاں دے نال ہے مومن دے نال ہے اور اللہ دا قرآن اٹھاؤ نا سورۃ فاتحہ تو پہلے تسی قرآن پاک دیکھ دیو کہ سورۃ فاتحہ تو پہلے پیج تے اللہ رب العزت دے صفاتی نام لکھے ہوندے اور انہاں صفاتی ناماں چوں اللہ دا ایک نام ہے مومن کہ بولو کہ مومن اللہ دا ایک نام صفاتی نام ہے مومن اللہ خود بھی مومن ہے اور محبوب دے میلاد دی مبارک بھی مومناں نوں ہی دے رہا ہے کسے اور نوں نہیں دے رہا پتہ چلیا کہ محبوب دے میلاد دی مبارک دین آستے مبارک دین آستے مومن ہونا ضروری ہے اور مبارک جلن آستے بھی مومن ہونا ضروری ہے دوسرا نہ دیندا ہے نہ جھلدا ہے سمجھے کہ نہیں بے شک تجربہ کر کے دیکھ لو دوسرا نہ دیوے گا نہ جھلے گا جڑا مومن ہوئے گا اوہی میلاد دی مبارک دے گا اور جڑا مومن ہوئے گا میلاد دی مبارک اوہی چھلے گا آؤ میں عرض کی تھی کہ رب کائنات نے فرمایا قل محبوب تسا فرما دیو لفظ قل دا معنی بات خدا دی زبان میرے مصطفیٰ دیے فرمایا بفضل اللہ کہ جدو اللہ دا فضل ہوئے وابی رحمتی اور فضل کونے کائنات دا سب تو بڑا فضل مصطفیٰ دی سب بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اور وَبِ رَحْمَتِهِ فرمایا رحمت ہوئے تے پھر بھی خوشیاں مناؤ رحمت ہوئے تے کیا کرنا ہے بولو رحمت ہوئے تے کیا کرنا ہے خوشیاں منانی ہیں بھائی قحط سالی ہوئے اگر بارش برس جائے تو زمیندار خوش ہوندا ہے کہ نہیں خوش ہوندا نا بارش بھی تے ایک رحمت ہے نا او اس سے ایک اور بات عرض کردہ چلا رب کائنات نے فرمایا وابی رحمت ہی رحمت ہوئے تے کے کرنے بولو کے کرنے جنہوں خوشی ہے بولے دوسرا بے شک نہ بولے رحمت ہوئے تے کے کرنے خوشیاں منانی نہیں اللہ فرماتا ہے رحمت ہوئے تے خوشیاں منانی نہیں اور لجپل آقا کریم آقا محمد عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو سن لو اگر بیٹی پیدا ہو جاوے تے پریشان نہیں ہونا بیٹی پیدا ہو جاوے تے سمجھو اللہ نے رحمت عطا کر چھوڑی ہے رحمت آ گئی اور رحمت ہوئے تے کے کرنے رحمت ہوئے تے کے کرنے اللہ فرماتا ہے وابی رحمت ہی فبذالک فلیفرحوا رحمت ہوئے تے خوشیاں مناؤ میرے نبی نے فرمایا بیٹی کے رحمت بیٹی کے رحمت پتا چلیا ارے بیٹے دے پیدا ہون تے خوشیاں منان والے ہو سنو میرے آقا نے فرمایا اور اللہ دا حکم ہے بیٹی بھی پیدا ہو جائے تے پھر بھی خوشیاں منایا کرو بیٹی پیدا ہو جائے تو پھر بھی خوشیاں پریشان نہ ہویا کرو بیٹا پیدا ہو گیا تو مبارکاں تے لڈو تے سب کچھ بیٹی پیدا ہو جائے تو پھر پریشانی جی اللہ دا حکم نہیں اے نہیں اللہ فرماندا کہ نہیں رحمت آ جاوے تو پھر بھی خوشیاں مناؤ اور میرے لجپال آقا نے فرمایا بیٹی بھی اللہ دی رحمت ہے بیٹی بھی اللہ دی
اسے واسطے بیٹی پیدا ہو جائے تو پریشان نہیں ہونا بلکہ خوشیاں منانی ہے، قرآن دا حکم ہے، اللہ دا حکم ہے، ٹھیک ہے؟ ویسے انسان گننا شروع کر دے نا رحمتاں دا، تے اللہ دی رحمتاں نو انسان شمار کر سکدا نہیں، لیکن آؤ اللہ دے قرآن کو پوچھنے کہ کائنات دی سب تو بڑی رحمت کیڑی ہے، تے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، فرمایا کائنات دی سب تو بڑی رحمت بلکہ تمام جہانا دی سب تو بڑی رحمت میرے مصطفیٰ دی ذات ہے، ذرا غور کرنا، فرمایا رحمت ہوئے تے کے کرنا ہے، عام رحمت ہوئے تے خوشی منانی چاہیے، تے کائنات دی سب تو بڑی رحمت مصطفیٰ آ جان تے پھر کیوں نہ خوشیاں منائیے، اور پھر ادا ترجمہ ذرا رپیٹ کر لیے اور انداز سے نال، فرمایا قل، لفظ قل دا مانا بات خدا دی، زبان میرے بولو، زبان میرے مصطفیٰ دی، بات خدا دی، زبان میرے مصطفیٰ دی، لفظ قل دا مانا، اللہ فرمایا قل محبوب تسا فرما دیو، صاحب ذرا ذوق دا جملہ، لفظ قل دا مانا بات خدا دی، زبان میرے مصطفیٰ دی، لفظ قل دا مانا، اللہ فرما رہے محبوب تسا فرما دیو بفضل اللہ، کہ جدو اللہ دا بولو، جدو اللہ دا فضل ہوئے تے فضل کون ہے، ارے فضل بھی تے مصطفیٰ نے، اور رب اکواندہ کدے کولو پیا ہے، مصطفیٰ کولو، اللہ فرما رہے قل، بات خدا دی، زبان میرے مصطفیٰ دی، لفظ قل دمانا، فرمایا بفضل اللہ، کہ جدو اللہ دا فضل ہوئے تے پھر کے کرنا ہے، خوشی منانی ہے، تے فضل کون نے، فضل بھی تے مصطفیٰ نے نا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سرکار کی آمد، دلدار کی آمد، سونے کی آمد، پیارے کی آمد، آمد مصطفیٰ، علماء اہل سنت، فضل بھی مصطفیٰ دی ذات، اور اللہ فرما رہے فضل ہوئے تے کے کرنا ہے، خوشی منانی، بولو فضل ہوئے تے کے کرنا ہے، خوشی منانی، اور اگے فرمایا بابی رحمت ہی، اور رحمت ہوئے تے پھر بھی خوشیاں منانی نے، تے کائنات دی سب تو بڑی رحمت کون نے، وہ بھی تے مصطفیٰ نے نا، لوگ آکھدے نے کہ حضور نے اپنا میلاد بیان کیتا ہے، میں کہنا ہور اس تو اگے کے بیان کرنا، یہ میرے آقا ہی تے بیان کر رہے ہیں، اللہ کدے کول بیان کروا رہے، لفظ قل تے غور تے کر، تو رب نے اس واسطے مصطفیٰ دا میلاد مصطفیٰ دے زبان اقدس چ بیان کروایا کہ فضل ہوئے تے پھر بھی خوشی مناؤ، رحمت ہوئے تے پھر بھی خوشی مناؤ، لفظ قول دا ماں نہیں ہے کہ بات خدا دیے، زبان میرے مصطفیٰ دیے، ارے میرے آقا خود ہی تے فرما رہے نے، فرمایا کہ میری آمد دی خوشی منایا کرو، اور حضور نے میلاد کس انداز بیان کرنا، اللہ نے محبوب دا میلاد محبوب دی زبان اقدس چ بیان کروایا، اور پھر ایک اور بات، لوگ اعتراض کرتے ہیں ساڈے تے کہ اس سنی ہر وقت ہی مصطفیٰ دا میلاد منا دے نے، ہر وقت ہی، اگر سنیاں نو اللہ پتر دے چھڑے تے پھر بھی مصطفیٰ دا پھر بھی میلاد ہے مصطفیٰ، اور اگر سنیاں دے کسے اونڈے دی شادی ہوئے تے پھر بھی محفلے میلاد ہے مصطفیٰ، اور اگر نواں مکان بنا لاں تے پھر بھی میلاد ہے مصطفیٰ، اور اگر کوئی انہاں دا دنیا تو ٹر جائے وصال ہو جائے تے کلاں تے ساتے تے چلیسویں تے پھر بھی ملا دے ہار علی ملا دے مصطفیٰ، اگر ساتے تے ویکھو چلیسویں تے ویکھو سالانہ ختم تے ویکھو عرس تے ویکھو ہار علی محفل ملا دے، اے ہار علی ملا دے مصطفیٰ، ایدی وجہ کی راز کے میں کسون ایسے چراز ہے کہ اسی ہر خامی خوشی تے مصطفیٰ دے میلاد نو کیوں یاد رکھنے ہاں، خدا دی عزت و جلال دی قسم میرے آقا دی ولادت ہوئی تے میرے آقا نے دنیا تے آندیاں سر مبارک سجدے چ رکھے، اور الفاظ کے ہن دعا کہی یا اللہ میری امت دی بخشش فرما، یا اللہ میری امت دی بخشش فرما دینا، میرے آقا کریم آقا غاراں چ جا کے دعاواں کردے رہے یا اللہ میری امت دی بخشش فرما دے، میرے آقا راتاں نو جاگدے نے قیام کردے نے رکوع کردے نے سجود کردے نے، رب فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ من قسمنہ قلیلا، محبوب تھوڑا جاگ لیا کرو، ادھی رات یا اس سے زیادہ یا کم جاگ لیا کرو، راتاں نو جاگ جاگ کے پیراں سوزش پہ جاندی ہے، ارے میرے لجپال آقا کریم آقا عبادت راتاں نو جاگ کے خدا دی کردے نے، دعا تیری اور میری بخشش دی کردے،
ذرا غور کر اسی کیوں ہر وقت مصطفیٰ دے میلاد نو یاد رکھنے ہاں. ارے او لجپال آقا کریم آقا محمد عربی غار چ جا کے جنگلوں چ جا کے راتاں نو جاگتی طائف دی وادیاں جا کے ارے امت دی بخشش دے واسطے دعا کردے نے تڑپ رکھدے نے. ارے او لجپال آقا کریم آقا لامکان دی بلندیاں تے جا کے سدرۃ المنتہا تے ایک لمحے واسطے جبرائیل امین نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں اس تو اگے نہیں جا سکدا. جدوں آقا لامکان دی معراج تے جان لگے عرض کیتی آقا میں سدرۃ المنتہا تو اگے نہیں جا سکدا, اگر جاواں گا میرے پر جل کے راکھ ہو جان گے. میرے آقا نے فرمایا جبریل تیری کو حاجت تیری کو تمنا تیری کو تڑپ. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس ایک ہی حاجت ہے ایک ہی درخواست ہے ایک ہی اپیل ہے کہ قیامت دن ہوئے گا آقا پل صراط تو آپ دی امت گزرن لگے گی. کیسی پل صراط؟ وال نالو زیادہ بریک تلوار نالو زیادہ تیز ہوگی. آقا جدو آپ دی امت گزرن لگے اللہ دی بارگاہ چ ایک اپیل ہے ایک درخواست منظور کروا کے لے آنا کہ آقا جدو آپ دی امت گزرن لگے بس آپ دی امت دے پیر ہون میرے پر بچھے ہون میرے پر بچھے ہوں. غور تے کر تیری میری حیثیت ہی کیا ہے؟ جبریل پیراں تھلے پر بچھانے واسطے تیار نہیں, تیری میری اوقات ہی کہ بس نسبت مصطفیٰ دا صلہ کہ تو میرے نبی دا کلمہ پڑھے. خدا دی قسم آقا دا امت ہی ہے اس واسطے. ارے جبریل تڑپ رکھ دینے التجا کر دینے آقا قیامت دا دھیاڑے جدو پل صراط تو آپ دی امت گزرن لگے آقا میرے پر بچھا دیتے جا اور آپ دی امت گزرتی چلی چاوے اللہ دی بارگچ. میرے آقا جدو لا مکان دے گئے معراج دی رات گئے ایک لمحے واسطے قریب ہو کے رکے او دنوں منی اللہ نے فرمایا محبوب اور قریب آ جا اور قریب آ جا. رکے کیوں ہو؟ عرض کیتی مولا اج میں تے لا مکان دی بلندیاں تے پھر رہے ہیں. ذرا غور کرنا لا مکان دی پھر رہے ہیں. خدا دی قسم ایتھے جملہ دینا چاہنا اج ساڈے خاندان چوں ساڈے رشتہ داراں چوں ساڈے چاک چوں ساڈی یونین کونسل چوں کوئی بڑے عہدے تے چلا جائے کوئی ناظم بن جائے کوئی چیئرمین بن جائے کوئی ایم پی بن جائے کوئی ایم این اے بن جائے کوئی ویسے اور دنیا دے کسی عہدے تے چلا جائے وہ جدو خاندان دے وچوں نکل کے بڑے عہدے تے چلا جاتا ہے خاندان نو بھل جاتا ہے. جڑے ماڑے لوگ ہوندے نا انہاں نو انجی گل نہیں غریب لوکاں نو بھل جاتا ہے خاؤ دے رشتہ دار نے یا لنگوٹی کے یار نے بچپن دے سجن نے بیلی نے یار نے یا چاک والے نے محلے والے نے انہاں نو بھل جائے گا لیکن میرے کریم آقا لجپال آقا ارے لجپال پریت نو توڑ دے نہیں لجپال پریت نو جدی بان پھڑ دے. ارے آقا نو رب کائنات نے جیڑا عروج عطا کیتا معراج دی رات اس تو اگے کوئی جا سکتا ہے نہیں. میرے کریم آقا اللہ دی بار کا چرچ کرتے ہیں مولا اج میں تے لا مکان دی بلندیاں تے پھر رہے ہیں مولا میں سوچ رہا کہ میری امت دا کے بنے گا کل. او کریم آقا لا مکان دی بلندیاں تے بھی جا کے اپنی امت نو بھلے بولو اپنی امت نو بھلے بلکہ اللہ دی بارگاہ جدو جبرائیل امین دی درخواست پیش کی تھی نا تے رب نے فرمایا کہ محبوب پریشان نہ ہو پریشان نہ ہو. فرمایا قیامت والے دیہڑے جدو جبریل پر بچھا دین گے نا اور آپ دی امت گزرن لگے گی فرمایا جبریل پر بچھائے تو پر کو خبر نہ ہو پل سے اتارو رہا گزر کو خبر نہ ہو. آل حضرت نے فرمایا کہ جبریل دے پراں نو کے پتہ لگنا ہے کہ بلکہ پل تو گزرن والے نو نہ پتہ لگسی حضور دا غلام ہے جی پل کراس کر جاسی. میں عرض کر رہا کہ میرے آقا لا مکان دی بلندیاں تے بھی جا کے اپنی امت نو بھلے نہیں بلکہ میرے کریم آقا لجپال آقا دا جدو وصال مبارک ہویا نا تدفین ہون لگی تے صحابہ کرام نے دیکھا کہ میرے مصطفیٰ دے لب مبارک ہل دے پینے جدو کن قریب کیتے کہ آواز سنی کیتے آواز ہی رب سلم امت یا اللہ میری امت دی بخشش فرما دے یا اللہ میری امت دی بخشش فرما دے. ذرا غور کر ارے او لجپال آقا کریم آقا محمد عربی صلی اللہ علیہ وسلم او غم خار آقا ولادت دے وقت وی سانو نہیں بھلے. ارے او کریم آقا غاراں وی سانو نہیں بھلے. ارے او لجپال آقا مسجد وچ وی نہیں بھلے. او آقا نام اوکاں دی بلندیاں تے وی جا کے سانو نہیں بھلے اور او لجپال آقا ارے مزار چ وی جا کے سانو نہیں بھلے تے پھر ساڈا حق نہیں بنتا او آقا ہو کے ہر موقع تے سانو یاد رکھن اسی امت ہی ہو کے ہر وقت مصطفیٰ دے میلاد کیوں نہ یاد رکھیے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت.
ارے وہ آقا ہو کے ہر موقع تے سانو یاد رکھ اسی امتی ہو کے ساڈا حق نہیں بنتا کہ ہر لمحے دی ہر خوشی غمی دے وقت مصطفیٰ دے میلاد نو یاد آقا دے ذکر نو یاد رکھی میں کہ ہاں تو تے اس آخری بات اختتام دی طرف بات آؤ کہ خدا دی قسم تو تے زندگی چ کہنا ہے کہ ہر علی سنی مصطفیٰ دا میلاد منا دینے میں کہ دنیا تے کی زندگی تے کے بلکہ آ سنی تے قبر چ بھی جا کے مصطفیٰ دا میلاد منائے گا بھی جا کے مصطفیٰ دا میلاد منائے گا سکھو گے جی قبر اچ کیویں حضور دا میلاد ہوئے گا میں کہ ہاں قبر اچ حضور دا میلاد اوہی منائے گا جڑا ایتھے منائے گا دوسرا نہیں اوہی منائے گا جڑا ایتھے جہان تے دنیا تے زندگی اچ منائے گا کہندا جی کتھے لکھے میں کہ آ بخاری دی کتاب اٹھانا امام بخاری لکھدے نے حدیث مبارکہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے جدوں تسیں میت نو قبر اچ دفن کر کے واپس لوٹ رہے ہوندے ہو حالی قدماں دی آہٹ آ رہی ہوندی آواز آ رہی ہوندی قبر اچ فرشتے آ جاندے نے فرشتے بٹھا دے نے سوال و جواب دا سلسلہ باقی آئمہ نے لکھیا کہ تین سوال نے پہلا سوال مر ربو کا فرشتے پوچھتے نے دس تیرا رب کیڑا ہے جواب آندا ہوندا تے دس دیندا ربی اللہ میرا رب اللہ ہے دوسرا سوال ما دینو کا تیرا دین کیڑا ہے جواب آندا ہوندا تے دس دیندا ہے کہ میرا دین اسلام ہے دین یل اسلام بلکہ امام بخاری نے لکھیا کہ جیڑا تیسرا سوال ہے نا اصل چ یہی سوال ہے تیسرا لازمی اور آخری سوال بلکہ امام بخاری نے لکھا کہ سوال ہی ایک ہے او کیڑا سوال ہے او ذرا تصور کرنا ہوں بات اختتام دی طرف قبر دا منظر کہ قبر اچ مصطفیٰ دا میلاد کیویں ہوئے گا میرے آقا دی ذات سامنے جلوہ فرماؤ بدوہا دا مکھڑا سامنے واللیل دی زلفاں والا آقا سامنے علم نشرہ دا سینہ والا آقا سامنے ید اللہ دی ہتھاں والا آقا سامنے ہوگا ارے میرے آقا تیری قبر جدو جلوہ فرما ہون گے کہندے نے کہ جیڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جیڑے ترسے دے سن دید نو دینے راتی اج انہاں وی باریاں ماریاں نے سبز باغ وچ جد خزانے وال کھولے پنچھی مار گئے کل اڈاریاں نے محمد بوٹھیا جھوٹے جہان سارا سچیاں مدینے والے دی جدو تیرے رشتہ دار تیرے دوست احباب تیرے اپنے تن چھوڑ کے قبر تنہا آ جان گے میرے لجپال آقا تیری قبر چ آ جان گے ودہا دا مکھڑا واللیل دی زلفاں والا آقا جدو سامنے جلوہ فرما ہون گے ذرا غور کرنا اور فرشتے سوال کے کرن گے پوچھن گے ما کنت تقول فی حق ھذا الرجل فرمایا بتا اس ہستی کے بارے میں زندگی میں کیا کہا کرتا تھا دس اس ہستی دے بارے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات دے بارے اپنی زندگی چ کے آکھدا ہوندا سی جدو فرشتے پوچھنا ہے نا کیا کہا کرتا تھا بتا حضور کی ذات سامنے جلوہ فرما فرشتے پوچھیں گے بتا کیا کہا کرتا اے نہیں سوال کہ پہچانی ہے یہ نہیں پہچانا اے گل ہی نہیں صیغہ مضارے تقول بتا کیا کہا کرتا زندگی چ کے آکھدا ہوندا سے ہن بول ایتھے دس حضور دی ذات دے بارے کے آکھدا ہوندا سے تے دوسرے کے بولنے او تے کہہ دے گا لادری لادری ہاں اوتھے قبر اچ اوہی بولے گا جڑے اج محفل میلاد اچ بولے گا اسے واسطے وانا سنیو بولیا کرو ایتھے بولو گے تے قبر چ بولو گے ایک قبر چ جڑی محفل ملاد سجانی نے اوتھی تیاری ہو رہی ہے لوگ ڈرانے نے میں کہ ہاں خدا دی قسم تو تے ڈرانا ہے تے اسی تے اوتھے وی جا کے مصطفیٰ دے ملاد دی محفل سجا دے گا ہاں جی ہاں جدو فرشتے پوچھنا تقول بتا آقا کے ذات سامنے جلوہ فرماؤ گی اور فرشتے پوچھیں گے بتا کیا کہا کرتا سنی اتھے محفل میلاد نہیں پڑھنا شروع کر دے گا
مصطفیٰ دا میلاد نہیں بیان کرنا شروع کر دے گا. جدو فرشتہ پوچھا تقولو بتا کیا کہا کرتا تھا تے سنی حضرت حسان بن ثابت دی زبان جواب دے گا وا احسن من کلم ترقت عینی وا اجمل من کلم تلد النساء خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاء. جدو قبر فرشتہ پوچھا تقولو دس کیا آخدا ہوندا سی حضور دے بارے حضور دی ذات سامنے جلوہ فرمائے گی دس کے آخدا ہوں دس حضور دی ذات دے بارے ہون بول تے سنی اوتھے بولے گا اوہی بولے گا جڑا اج ایتھے بولے گا کے بولے گا سنی شیخ سعدی دی زبان وچ کہے گا بلغل اولابی کمالی ہی کشفت دو جابی جمالی ہی حسنت جمیعہ سالی ہی سلو علیہ وآلہ ہی. جدو قبر اچ فرشتیاں پوچھیا تقولو دس کے آخدا ہوں دس تے سنی اوتھے کے آکھے گا کے بولے گا اعلی حضرت دی زبان وچ بولے گا سب سے اعلی والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلی ہمارا نبی. جدو فرشتیاں قبر وچ پوچھا تقولو دس کھا کے آکھدا ہوندا سی ذرا زندگی وچ بول نہ ہونے تھے بول تے سنی اوتھے کے پڑے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. قبر وچ اوہی درود پڑے گا جڑا اج ایتھے پڑے گا قبر وچ نہ تو اوہی پڑے گا جڑا ایتھے پڑے گا. ہاں جی قبر وچ حضور دا میلاد اوہی پڑے گا جڑا ایتھے پڑے گا حضور دی عظمت دے ترانے قبر وچ اوہی گائے گا جڑا اج ایتھے گائے گا دوسرا نہیں بولے گا اوہی بولے گا جڑا زندگی چ محفل میلاد سجاندا چلا گیا ہوئے گا. کیونکہ فرشتیاں سوال یہ کرنے دس زندگی چ کے آکھدا ہوندا سی حضور دی ذات دے بارے سوال یہ سمجھی کہ نہیں بلکہ انج کہہ لو کہ جدو فرشتہ پوچھن تقولو بتا حضور کی ذات کے بارے میں کیا کہا کرتا تھا تے سنی پیر میر علی شاہ صاحب دی زبان جواب دے گا مکھ چند بدر شاہ شانی ہے مت چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھاں ہن مد بھریاں اس صورت نو میں جانا کہ آقا دی ذات سامنے جلوہ فرما بدو ہادا مکھڑا واللیل دی زلفہ والا آقا اس صورت نو زندگی بولدہ چلا گا ملا دے مصطفیٰ ملا دے ملا دے بولو ملا دے مولا ملا دے ملا دے ارے زندگی بولدہ چلا گیا ملا دے ملا دے تے جدو قبر وچ مصطفیٰ مل گئے تے پھر میلاد منان دی چس نہیں آ جانی فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے دامن مصطفیٰ جس کے ہاتھوں میں ہے اس کو روز جزا اور کیا چاہیے. فرشتیاں جدو قبر پوچھا تقولو بتا کیا کہا کرتا تے سنی کی کہے گا مکھ چند بدر شاہ شانی ہے مت چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھاں ہن مد بھریاں اس صورت نو میں جان آکھاں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانا سب بنیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا مجھ جیسا جدو پیر میر علی شاہ صاحب ورگی شخصیات فرما گئے کتھے میر علی کتھے تیری سنا مشتاق اکھاں کتھے جاڑیاں. جدو قبر فرشتیاں پوچھن تقولو دس کھاں کے آخدا ہوندا سے بتا حضور کی ذات کے بارے میں کیا کہا کرتا تھا کہ سنی کے آکھے گا یا رسول اللہ کے آکھے گا ذرا ہتھاں نو بلند کر کے آکھے گا اوہی آکھے گا جڑا اوہی بولے گا اتھے قبرے جڑا جے تھے بولے گا. اگر قبر فرشتیاں پوچھے تن تقولو بتا کیا کہا کرتا تھا تو قبر میں جا کے کیا کہے گا یا رسول اللہ کیا کہے گا قبر اچ کے آکھ سے ایتھے آکھ سے تے اتھے ایتھے بولنا ہتھاں اٹھا کے. اگر قبر فرشتیاں پوچھیا زندگی چ حضور دی ذات دے بارے کیا آکھدا ہوندا سی تے کیا آکھے گا یا رسول اللہ کیا آکھے گا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننا فی بحر ہم من مغرق خذ یدی ساحل لنا اشکالنا. ارے جدو قبر فرشتہ پوچھا تقولو بتا کیا کہا کرتا تھا تے سنی محفل میلاد نہیں پڑھنا شروع کر دے. میں
میں کہ تو ایتھے دی گل کرنا ہے خدا دی عزت و جلال دی قسم سنی دا تقیدہ ہے میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ وعلا آلکا و اصحابکا یا حبیب اللہ. جدو قبر فرشتے پوچھا دس کے آخدا ہوں دسیں تو سنی محفل ملاد نہیں پڑھنا شروع کر دے اور اوہی پڑھے گا اوہی بولے گا جڑا اج ایتھے بولے گا. میں کہنا سنیوں بولیا کرو ہوں تو تہاڈے سپیکر ہی نہ بند کرا چھڑے نے پھر بھی تسی نہ بولو تے کدوں بولنا بولیا کرو ہوں بھی نہ بولے تے پھر کدوں بولنا نے. اور ہاں کہنے جی کیوں سجا دے ہو کہنے کس واسطے سجانے کہ سج گئے یار کے محفل کو سمجھ آئی نے ہوں شیر دی سج گئے یار کے محفل کو اس واسطے سجانے ہاں کہ اللہ ساڈی قبر سجا دے وے. اے جڑی محفل میلاد اسی سجا کے بیٹھے ہیں نا قبر دی محفل میلاد دی تیاری ہو قبر دی تیاری یہی تیاری ہے قبر دی تیاری یہی اور سوال یہی کہ کیا آخدا ہوں سے کیا کہا کرتا تھا. ہاں تو اتھے میں کہنا اس واسطے سنی کے محفل میلاد سجا کے بولیا کر حضور دی عظمت ترانے گایا کر درود و سلام پڑھیا کر حضور دی نعت پڑھیا کر. اور ہاں سج گئے یار کی محفل کو سجانے والے خدا دی قسم اتھے تو گلیاں محلے بازار سجا لائٹنگ کر گھر سجا جھنڈے لگا بینر لگا آقا دی آمد دی خوشی چ بزم سجا دیکھ ادھر تو سب کو سجائے گا اللہ تیری قبر سجوا دے گا تیری قبر سج جائے گی. ہاں اتھے تو سجائے گا اتھے تیری قبر نو اللہ دے فرشتے سجان گے. کتھے لکھا جی بھی حدیث چ میرے آقا نے فرمایا قبر دوزخ کے گڑوں میں سے ایک گڑا اور جنت کے باغوں میں سے ایک باغ. جنت دا باغ قبر دا اسے دی بنے گی جڑا محفل میلاد سجاندا چلا گیا جڑا گھر بار نو حضور دی آمد دی خوشی سجاندا چلا گیا گا. بلکہ جدو قبر دے اندر مصطفیٰ دے میلاد دی محفل ختم ہو جائے گی نا قبر وچ ایتھے دی نہیں میں گل کر رہا ایتھے والی چلدی تھی جاری رہے گی میں قبر دی گل کر رہا جدو قبر وچ حضور دے محفل آقا علیہ السلام دی میلاد دی محفل ختم ہو جائے گی نا بلکہ ہو سکدا ہے کہ فرشتے کیا چھڑن جدوں تو میلاد ہے فرشتے پوچھن تقولو کیا کہا کرتا تھا تو حضور دا میلاد پڑھنا شروع کر چھڑے تے ہو سکدا ہے کہ فرشتے آکھن ان بس کر ڈر صاحب ہو سکدا ہے فرشتے کیا چھڑن ذوق دا جملہ بول رہے ہیں تے حضور دا غلام ہو سکدا ہے کہ فرشتے تقولو تو سا آپے تے پوچھے نا کہ دس حضور دے بارے کیا آکھدا ہوندا سی ہن سنو نا نہیں گل کی تھی فرشتے تو سی آپ ہی پوچھے نا کیا کہا کرتا تھا تے میں جڑا کچھ حضور دی ذات دے بارے زندگی چاکھتا ہوں دا انہوں میں دستا پہ سنو نا ہو سکتا فرشتے کہہ چھوڑوں چل بس کروں حضور دا غلام پھر عرض کرے فرشتے اسی زندگی تے چار چار گھنٹے دی محفل میلاد سجا دے تے گھنٹے دی بھی نہ پڑھن تے گھنٹے دی بھی نہ زندگی تے چار چار گھنٹے دی پوری پوری رات دی محفل میلاد ہاں جی ایتھے گھنٹے دی بھی نہ پڑھن دیندی بار کہ میں عرض کرنا کہ جدو قبر چ محفل میلاد ختم ہو جائے گی نا قبر چ اے ذہن چ رکھ لو الحمدللہ جڑے ایتھے محفل میلاد سجائے گا قبر چ حضور دے میلاد دی محفل پڑے گا عقیدہ پکا رکھ لو بخاری دی حدیث. ہاں جدو قبر چ مصطفیٰ دے میلاد دی محفل ختم ہو جائے گی نا تے پھر فرشتے کیا آکھن گے سن میں گل کی دی سج گئے یار کی محفل کو سجانے والے ایتھے تو سب کو سجائے گا تیری قبر نو اللہ دے فرشتے سجا دیں گے. فرشتے جدو قبر چ محفل میلاد ختم ہو جائے گی فرشتے تینوں جاندے آکھن گے کہ نام کا نوما تے لوروس انج سو جا جویں پہلی رات دی انج سو جا جویں پہلی رات دی ہاں تیری قبر اللہ دے فرشتے سجا دیں گے. اس واسطے دوستو کو پوچھے نا جی کیوں گھر بار سجا دے ہو لائٹنگ جنڈیاں سب کچھ کیوں ان کے اس واسطے کہ سج گئے یار کی محفل کو
بولو سج گئے یار کے محفل کو سجانے والے اور میرے محبوب کا میلاد. وآخر دعوانا